ابا ڈاکٹر ہمدے؟ او واجہ ہمدائیں، مریض چارگائیں۔ او۔ او۔ ما اوں مریضاں، ڈاکٹر چارگا نیتکگاں۔ واجہ، زالبولی توکائنی آ درکے تو برو، کمو انتظار بکن، اودا بنند۔ او، منا اے ظالمیں چک ءِ تپا کش۔ انوں کدی در کیتیں؟ واجہ ڈاکٹری چارگا ایں، آ در کیتیں تو برو۔ تو منی حال ءَ سہی نہ ئے، منا ظالمیں چک ءِ تپا کشت۔ بیا واجہ ترا اشتاپ نیلی، بیا برو۔ پارکیں ڈاکٹر، برو۔ درات۔ ہلو، ہاں، حال کن۔ نا یار۔ واجہ سلام علیکم۔ من نزان چونی باریں۔ او، او۔ مئے کرا گرمی است، بلے یا وڑ گرمی نہ، نوں کمو کم۔ کوئٹہ حال چونی گڑا؟ سر، یہ شر نہیں تو مرچاں۔ او۔ ٹھیک ہے، گڑا تئی واپسی کدی گی؟ ٹھیک گڑا۔ اوکے، واشی۔ مہربانی۔ واجہ نو بچار گوں۔ ڈاکٹر، من راجی سنگی آنو۔ من سچی شپو من چم گوا برام تو گوا بھی گولی بداتے گا سک شر۔ تو کہ اشتاپ کنے گوسال، پورا تئی لوگ تا چطور ہوتی؟ اینو ڈاکٹر قربان ما اشتاپ نہ کتا، ونی امپرا اشتاپ کتا، امپرا گوشو تو رو ڈاکٹر کرا پتاری کنے، مگو ما پتار نگی گرانا سیادی من پجاروکی۔ او تو بس گرانا کرا آوار کنے کہ تئی سیاد من شر شر نہ جارتا۔ ڈاکٹر منا ہچ بھروسہ نہیں۔ ترا بلے کمپیوٹر گولی مولی دا؟ انا قربانا، گوشی ہچ نیست گولی درمان۔ چون ہچ نیستی؟ بس آفیس؟ او آفیس۔ جی واجہ۔ توار کا کمپیوٹر۔ بلے واجہ۔ منا تباہ کشت۔ اے گیش جنکا نہ انت، چوشیں ظالم چکے ڈاکٹر۔ او۔ واجہ کمپوٹر بازار کار یا شتگ۔ اے کمپوٹر ڈیوٹی نہ کن، برو ودگیں جاگہ یا اسٹور چابی برتا تی ہمدا۔ اسٹور پچیں واجہ؟ چابی، اچھا، پچیں۔ پچیں برتا جی۔ چوکاں، ہاں۔ برو لتی آ گولی و شربت بیار، سکون و آرام ہے، سر دردی گولی بیار گو۔ بس صحیح ہے۔ برو انو بیاری، شر، شر۔ مریض دینی۔ شر۔ واجہ۔ بس کا مریض چارگا نا۔ ہاں۔ ای والے گرانا دے گوارا چک بو نہ بو۔ ہاں ڈاکٹر صاحب، بچے کوئی ہست نہیں۔ ماشاءاللہ سوریا 19 سالہ بچے کے بوتا۔ ہاں، ہاں۔ ہاں، پدا برکیا ورگا چارگ بوتا۔ ارے، برکیا سوری داتا۔ ہاں، واجہ، یہ راست دیرے گار بوتا، بلے تئی زیادہ پدا شروع کتا یہ راست۔ اے شربت تپے گی تئی؟ ہاں۔ اے دوئیں گولی پشانکے گاؤ، ہاں۔ پشانک ہاں، تربی واجہ۔ گولیاں ور گواؤ۔ ہاں، شر واجہ۔ اے ایشی ور آرام شربتی آؤ۔ شر واجہ۔ اے سرین درد و پار درد گولیاں آؤ۔ بلائیں شر ٹابا واجہ گندگا۔ تو اے سرین درد پار درد دا۔ منی مات دیر سرین درد پار درد شکایت کن۔ اللہ ترا سبز آباد کنا۔ تو اے دوئیں ور گو تھرو گرانا دا دے گو۔ یہ گرانا سے گا؟ آؤ، تھرو گرانا دا دے گو۔ شر۔ واجہ۔ اے ظالمیں چوکی تپا نہ کشت، منا نوں بچار، نوں من مرگیاں۔ ڈاکٹر نوں من رئے قربان آؤ۔ اللہ میں یار۔ بس اکبر نشتگ ڈنا۔ ترا، ترا اللہ برا ظالمیں چوک۔ ما بدل نہیں۔ اللہ ترا برا ظالمیں چوک۔ بنند، بنند، بنند۔ ہمودا بنند، بنند۔ نام تی کئی؟ واجہ چاروکی۔ چاروکی۔ تپی کے نا؟ او واجہ۔ بس تپے سر مر درد کنا؟ او واجہ۔ ہاں، بزو ای شربت گولیاں وار، وش بے انشاءاللہ۔ واجہ تو زانا منا چارے، اے وہ چارگی ہوں نہیں۔ منا تو شکل چارگی نہیں، ہرچی پرچے سرا لکھتا تئی بیماری علاج ہی، برو بزوری۔ دوا بدے۔ واجہ، اے پرچی منا پیش مدار، برو بابو اسٹور بزوری۔ ظالم چک، وسر برو بازار بزوری، منو ڈاکٹر کرا رہی۔ واجہ، اے کمپاؤنڈر ہم دوا دیگا نہیں۔ با، اے دوا گولی مئے اسٹور نہ رساں۔ ایشاں تو برو بازار بگر، مئے کرا نہ رساں، اے برو۔ چتو نہ رساں؟ انو تو اے جنین سری دوائی دا۔ بابا، آ گولی دوا تئیگی دوا نیاں۔ بسمجھ۔ چتو آ دوائی منی بینا؟ ما کیسر دوائی نہ لوٹاں، تب کلگی دوائی لوٹاں۔ ظالم چک۔ آ کہ بیمار نہ، تو سری دوا گولی دا، ما گد بیماراں، ما تبا روکاں، چو مکا شر نہیں، ظالم چک۔ برو یار، من ٹیم زوال مکن، من دیگہ مریض چار گیا، برو۔ پوکو ڈاکٹر، گراناز گوارے سوراج، چی بگر، چوکے بروکیا تک، تئی ٹیم زوال نہ بو، مشی من دوا گولی بدے، تئی ٹیم زوال بی۔ پوکو ڈاکٹر چو مکا شر نہیں، ظالم چو۔ شاباش، شاباش، برو۔ تو ٹیم میں زوال چیز مریض ڈنّا اوشتاتا پیس پیش پر۔ چو مکا ظالم چک، چو شر نہیں۔